ضلع کیچ ءِ سب تحصیل زامران ءِ دمگ سیرکزہ ءَ مروچی صبح ءَ گاڑی تراک ءِ نشانگ جوڑ کنگ بیتگ۔ چریشی ءِ سبب ءَ کماش گوں بچ ءَ ہوار سئے مردم بیران بیتگ ءُ یکے ٹپی۔ بنشون ءِ ردا اے تراک ہما وہدی بوتگ کہ وہدے عید الاضحی ءِ نماز ءِ ادائیگی ءِ واستہ اے مردم کوچگ گربن ءَ روگ ءَ بیتگ اَنت۔ چیف آف آرمی اسٹاف فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ، کشمیر ءِ جیڑہ کشمیری مہلوک ءِ واہشانی ءُ اقوام متحدہ ءِ قرارداد ءِ ردا بوگ لوٹی۔ کشمیریانی بہادرانہ جہد کدی فراموش کنگ نہ باں۔ I S P R ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں بیان ءِ ردا چیف آف آرمی اسٹاف فیلڈ مارشل سید عاصم منیر ءَ لائن آف کنٹرول ءِ تر ءُ تاب کتگ ءُ فوجی ورناہاں ہوار عید منائینتگ۔ آرمی چیف ءَ جواناں گوں عید ءِ نماز ادا کتگ ءُ ملک ءُ قوم ءِ سلامتی ءِ واستہ دعا کتگ۔ کیچ ءِ دمگ بلیدہ ءَ عبداللہ ولد سعید نامیں ورنا ءِ لاش دست کپتگ۔ لیویز بنشون ءِ ردا کشگ بوتگیں مردم مروچی عید ءِ نماز ءِ موہ ءَ سلاہ بندیں مردماں آوار جتگ۔ آوار جنی ءَ پد نزیکیں دمگ ءَ برتگ ءُ تیر جتگ کشتگ۔ ملک ءَ مروچی عید الاضحی مذہبی جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بیگ ءَ اِنت۔ کراچی، لاہور، اسلام آباد، پشاور، کوئٹہ ءَ ہوار درستیں مزنیں شہر ءُ کوچگاں عید ءِ نماز ءُ کسانیں مزنیں عید ءِ اجتماع برجم دارگ بیتگ۔ ہما جاہاں کہ مردماں یک دومی ءِ عید ءِ واہگ ءُ وشی ءِ بہر زرتگ۔ بنجاہی دارالحکومت فیصل مسجد ءَ ملک ءَ مروچی عید الاضحی وشی گوں جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بیگ ءَ اِنت۔ کراچی، لاہور، اسلام آباد، پشاور، کوئٹہ ءَ ہوار درستیں مزنیں شہر ءُ کوچگی دمگاں نماز عید ءِ کسانیں ءُ مزنیں اجتماع برجم دارگ بیتگ اَنت۔ ہما جاہاں کہ مردماں یک دومی ءَ گوں عید ءِ وشی ہم بہر زرتگ۔ بنجاہی دارالحکومت ءِ فیصل مسیت ءَ نماز عید ءِ درستاں چہ مزنیں اجتماع بیتگ۔ لاہور ءَ داتا دربار، مینار پاکستان، جامعہ نعیمیہ ءُ منصورہ ءَ نماز عید ادا کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملائیشین ہم منصب انور ابراہیم ءُ تاجکستان ءِ صدر امام علی رحمان ءَ چہ ٹیلی فونک رابطہ کتگ ءُ دوئیناں عید الاضحی ءِ مراد بات داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملائیشین عوام ءِ واستہ نیک واہش درشان کتگ۔ دومی نیمگ ءَ مزن وزیر شہباز شریف ءُ تاجک صدر امام علی رحمان ہم ٹیلی فونک رابطہ کتگ۔ شہباز شریف ءَ تاجک صدر ءَ عوام ءَ عید الاضحی ءِ مراد بات داتگ۔ کوئٹہ ءِ دمگ ءَ عید الاضحی ءِ وشی گوں جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بیگ ءَ اِنت۔ نماز عید ادا کنگ ءِ واستہ سیکورٹی ءِ ترندیں گامگیج زیرگ بیتگ ءُ نوں ہمک نیمگ ءَ قربانی ءِ عمل برجاہ اِنت۔ شہری وتی سیاد ءُ عزیز ءُ مستحق مردماں داں قربانی ءِ گوشت بہر ءُ بانگ کنگ ءَ دزگٹ اَنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ تیوگیں دنیا ءِ مسلماناں عید الاضحی ءِ موہ ءَ مراد بات پیش کنان ءَ گوشتگ، اللہ تعالی مئے درستانی عبادت ءُ قربانی ءَ قبول بکن۔ عید ءِ وشی ءِ بہر ءُ بانگ کنگ ہوار ارد گرد ءِ حفاظت ءُ صفائی ترجیح دیگ بہ بیت۔ بحیثیت مسلمان مئے مذہبی فریضہ اِنت کہ مستحقین ءَ گوں وتی نعمت ءَ بہر ءُ بانگ بکنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ عید الاضحی ءِ موہ ءَ عوام ءَ مراد بات پیش کنان ءَ گوشتگ کہ عید الاضحی ایثار، قربانی، اتحاد ءِ کلوہ دنت۔ قربانی ءِ جذبہ قومی یکجہتی ءُ بھائی چارہ ءِ بنیاد اِنت۔ عوام ءِ وشحالی ءُ صوبہ ءِ دیمروی مئے اولی ترجیح اِنت۔ دعا اِنت کہ عید مئے درستانی واستہ سلامتی، محبت ءُ امن ءِ پیغام بیاریت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ راج ءَ عید الاضحی ءِ مراد بات پیش کتگ ءُ گوشتگ کہ مقدس روچ ءَ مارا قربانی، ہمدردی، یکجہتی ءِ کلوہ دنت۔ ہمے اقدار انسان ءَ یکجاہ، یک منصفانہ، پرامن معاشرہ ءِ بنشت ایر کنت۔ آئی ءَ گوشتگ، عید الاضحی دراصل ایثار ءُ جذبہ ءِ روچے۔ ترکی ءَ عید الاضحی ءِ اولی روچ ءَ دلوتانی قربانی کنگ ءِ وہد ءَ 14,000 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ۔ ترکی ءِ وزیر جان سلامتی ءِ ردا جمعہ ءِ روچ ءَ عید ءِ اولی روچ ءَ تیوگیں ملک ءَ 14372 مردم ٹپی بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ انقرہ ءَ 1049، استنبول ءَ 745 ءُ کونیہ ءَ 655 دلوت کشگ ءِ وہد ءَ مہلوک ٹپی بوتگ۔ تیوگیں ملک ءَ 7 ملین قربانی ءِ جانورانی پوست جم کنگ ءِ گمان ایں۔ رپورٹ ءِ ردا پاکستان ٹینرز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں بیان ءَ گوشگ بیتگ کہ قربانی ءِ پوستانی تخمینہ 6 ارب 35 لکھ کلدار اِنت۔ عید الاضحی ءِ مسافرانی کمی ءِ سبب ءَ جتا جتائیں بالی پٹاں 24 بالی گراب مروچی معطل کنگ بیتگ اَنت۔ کراچی اسلام آباد پی کے 300، پی کے 301، پی اے 201، پی اے 208 ءِ بالی گراب بند کنگ بیتگ اَنت۔ بالی شیڈیول ءِ ردا کراچی ءَ لاہور ءَ منسوخ بوتگیں ہشت بالی گراب پی کے 302، 303 ہوار اَنت۔ لاہور ءَ کراچی پی اے 401، 402، 405 ءُ 406 ءِ پرائیویٹ ایئر بالی گراب منسوخ کنگ بیتگ اَنت۔ تیوگیں ملک ءَ عید الاضحی عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بیگ ءَ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں ملک ءَ نماز عید الاضحی ادا کنگ بیتگ۔ ملک ءِ کسانیں مزنیں شہراں عیدگاہاں نماز عید ءِ اجتماع بوتگ ءُ نماز عید ءَ ملک ءُ قوم ءِ واستہ ہاسیں دعا لوٹگ بیتگ۔ نماز عید ءَ پد سنت ابراہیمی سرا عمل کنان ءَ دلوتانی قربانی کنگ بیگ ءَ اِنت۔ I S P R ءِ نیمگ ءَ چہ بیان ءَ گوشگ بیتگ کہ عید الاضحی ءِ موہ ءَ فیلڈ مارشل عاصم منیر، chairman joint chiefs of staff committee general Sahir شمشاد، فضائیہ ءُ بحریہ ءِ سربراہاناں قوم ءَ مبارک بات پیش کتگ۔ آہانی نیمگ ءَ چہ گوشگ بوتگ، پاکستان ءِ سلاہ بندیں فوج امن، ترقی ءُ قومی یکجہتی ءِ واستہ دعاگو اِنت، جبکہ سلاہ بندیں فوج راج ءَ گوں ہمکوپگی، دفاع وطن ءِ واستہ ہمہ وقت تیار اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ قوم ءَ عید الاضحی ءِ مراد بات داتگ۔ صدر زرداری ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ ما وتی رویہانی قربانی، مہر، بھائی چارہ ءُ اتحاد ءَ دیمروی دئیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءِ دیمروی ءِ راہ ءَ گامزن اِنت۔ قربانی ءُ اتحاد ءِ جذبگ ہژدری اِنت۔ قربانی ءِ جذبہ ئی پاکستان ءِ تقدیر ءَ بدل کت کنت۔ سندھ ءِ سینئر وزیر اطلاعات شرجیل انعام میمن ءَ گوشتگ، حکومت ءَ ہچ بھی تحریک ءَ چہ ہترہ نیست اِنت۔ من پی ٹی I ءِ سوبمندی تحریک سرپد نہ باں۔ آئی ءَ گوشتگ، پاک بھارت جنگ ءَ فوجی ءُ سویلین شہدا یات کنگ باں، فلسطین ءُ کشمیر ءِ مسلمان ءَ یات بکنیں۔ آئی ءَ گوشتگ، عید ءِ روچ ءَ نماز ءُ قربانی ہوار اتحاد ءِ ہم روچے۔ من زاناں کہ اے اولی عیدے ہما کہ فاتح قوم ءِ وڑا برجم دارگ بیگ ءَ۔ ڈپٹی کمشنر کوئٹہ ءُ پولیس ءَ شہری ءَ سرپدی دیان ءَ گوشتگ، انوگیں جاورھالانی پیش نظر دمگ تھانہ ہنہ اڑک ءِ حد ءُ بند ءَ پکنک پوائنٹ سرا گلہ شابان داں عوام ءِ رسائی ترندی ءَ چہ مکن کتگ۔ کجام ہم مردم یا گروہ تفریحی مقصد ءِ واستہ اے دمگ ءَ شت نہ کناں۔